غلام جيڪو اسان جي کان اڳ ۾ چانهه ماشاءالله غلام خوش آهين؟ سائين الله جو شڪر آهي. ها ماشاءالله غلام تنهنجي محبت ۾ اسان چانهه ٿا پيئون. السلام عليڪم ورحمة الله مان آهيان سيف الله سميجو توهان ڏسي سنڌ شان اسلامڪ ٽي وي ماشاءالله اڄ جمعه مبارڪ ڏينهن آهي ماشاءالله جمعي شريف جو ته تمام دوستن پيارن کي جمعي جون به مبارڪون هجن ۽ ماشاءالله اسان پياري دوست هڪ محبتي انسان سان ملڻ آيا آهيون مون سان گڏ آهي حافظ ڳڙهي سائين غلام مصطفيٰ مدني صاحب ۽ الحمدلله جيڪو پيارو دوست جيڪو اسان سان ملڻ جي لاء ڪافي پنڌ ڪري آيو آهي جنهن جي زمين تي اسان موجود آهيون ان جو اسان توهان کي محبتي ديدار ڪرايون ٿا اهو غلام جيڪو اسان جي کان اڳ ۾ چانهه ماشاءالله غلام خوش آهين؟ سائين الله جو شڪر آهي. ها ماشاءالله غلام تنهنجي محبت ۾ اسان چانهه ٿا پيون سبحان الله ويو. سائين پاڻي ڪونه آندم. ڪو مسئلو ڪونهي پاڻي پي آيا آهيون سبحان الله غلام ٻيو ٻڌا. سائين خير آهي چمارن جي ڀرتي پئي ڪئي ٿي. ماشاءالله خبر پئي توهان جي باري ۾. ها گاڏي اچي ٿي. ماشاءالله صحيح. ريٽ ڪهڙو آ؟ ريٽ ڪهڙو پيو ڏي سائين؟ سائين ريٽ هينئر ٻه ڏينهن ٿيا آهن بازار ڪري آ. اڇا. صفا ڪري وئي آ. صحيح. ها پهرين ماشاء الله ٺيڪ ٺاڪ هو پر ڏک ڪون ٿيندو ڪي 3 لک ڪڍيا آهن ڪي 4 لک ڪڍيا آهن. ماشاء الله پير پيسا ڪڍي آهن. ها خرچا ڪڍي آهن پوء هاڻ الله مالڪ آ. چاهي گرم آ. اسان خرچا ڪون ڪڍيا. الله معاف ڪري. پڇاڙي هٿ کان ته وجهندا. ماشاء الله هي منهنجو سائين آ. سائين توهان ڪهڙي معنيٰ آبادي ڪئي آ هينئر چيٽ ۾؟ سائين ڪڻڪ آهي يا ڏسين پيو ۽ هرٻو آهي. ماشاء الله ۽ ٻيو؟ ها رڳو ٿوري پاڻي جو به هاڻ پهچڻ وارو آ رڳو پاڻي اچي وڃي. سبحان الله. ته هن هي ماشاء الله هاڻ سڀ نسري بيٺي آ. سبحان الله. ان تي وري وئي آ. صحيح ماشاء الله اهو توهان ڏسي رهيا آهيو غلام شيخ صاحب جيڪو ماشاء الله بهترين ماڻهو محبتي انسان الحمدلله. ماشاء الله هينئر ادا غلام جي غربي ۾ آيا آهيون ماشاء الله توهان کي ڏيکاريون ماشاء الله بهترين جي سائين. الله تعالي توهان کي سلامت رکي هي هربو آ سائين جن جو ماشاءالله بهترين لاجواب هن پاسي ۾ ڪڻڪ آهي هي هربو آ ماشاءالله ٻنن تي به ٿي ويو غلام ماشاءالله الحمدلله بهترين لاجواب سبحان الله ماشاءالله بهترين اردو ادا غلام جو ماشاءالله سائين الله تبارك تعالي توهان کي ۽ اسان کي سلامت رکي ماشاءالله انشاءالله نيڪسٽ ويڊيو ۾ توهان سان انشاءالله ملاقات ٿيندي ۽ ماشاءالله اسان جي channel Sindh Shan Islamic T V کي سبسڪرائب ڪريو ۽ ماشاءالله ڪمينٽس ۽ لائڪ ڪريو جزاڪ الله خيرا مزيد ويڊيو ڏسڻ جي لاء اسان جي چينل کي سپورٽ ڪندا السلام عليڪم ورحمة.